ام نزیکی دیروکا 11 ماه 11 دبن آنگو دیروکا هلبجارتن پارلمانتوی عراقی دستری دا از به بیجم به تایبتی جی یعنی دنوا پیواژه که هو قاسی کو لگلک دوران شهر هنه پفچون هنه لگلک یعنی دورین روشلات ناوین لجهانه وسا ام بیجن یعنی شهرن گلکی مزن دقومن دلجهه کی وک عراقی هلبجارتنا کو یعنی دروجه بدايه یعنی هر کس بوی هوی کوی گوهرتنین گلکی دیروکی چه ببن یعنی گلک از دبیجن کو هلبجارتن چه نابه گلک از دبیجن و هلبجارتن چه به اجبر کو تهدیدین دولت اسرائیل جلسال عراقی هنا تهدیدین دولتین دیتر جلسال عراقی هنا جبروی که جی گلک از دبیجن احتمالی که پرمزن هلبجارتن دقیقه تاری دجی نه کرد لی هر دو وقتان دجی هلبجارتنا کنه هاد روجه بده گلکی گرینگه بتایبتی جی مثلا بیجن عراق یعنی بسالایا د سیاست خدا بیجن د همو عالی خدا براستی جی یعنی که باسیر گلکی بزن نبسی گلکی بزن هات نجار کردن تنی ام هگر میناک بدن یعنی ارد عراقی جالی سی دولتان و دهاتا ام بیجن قصفاندن لالی کر ترکیه لدخست لالی کر اسرائیل لدخست حتی ام بیشن ایران چند جارن ام بیشن بدرونان لیخست لآلی دیتر تدنیری به صدان به هزاران ام بیشن عسکرین کونا عراقینا مثلا لوی درينا ام بیشن آلی کیدا هوقاس باراگین دولتا ترک هنه هوقاسی مثلا بين هذه الحشد الشعبي سر بإيران وهنا يعني براسي يعني بالصالة يا أفتفلي هفي العراق ده بردوام دكي جبوه كشي يعني قال كاس ببندواري كي وصا يعني نزي كي في هالبشارتني دبنو دبيجناوي ام بيجن دفي بيواجو ده جهرتنين مزنجي تشي ببن بتایبت از دخوازم بال بکشیم سر دنوا وان ده 11 سالانده یعنی بیشتر فرمانه و بریا فرمانه جی مثلا جواکا از دی ام بیژن هر جار حول دادا کو بنونرتیه کی راست تبلیغ سیاست عراقی ببی یعنی نونری کل سر ناوی جواکا از دی بیشن دنوا سیاست عراقی ده جه بگیرن کو سیاست کی راست تف بگیرن به تایبت بیشتر فرمانه گلک حولدانین ویگه چه بون ده هر دماغ و هلبجارتن چه بونده هر جاری جواکا از دی حولده کو نونره که راست بشینه پارلمانتوی عراقی لی دنیا عالم ویگه دزانه کو یعنی هلبجارتن بریاوی بگشتیجی نه به آوایی که شفاف به آوایی که درست به آوایی که سر راست دهات نکرد جبر وکیشی بریانو ها بیشن کو چاوا گلک پارتین از دیاد ناوی وده پاده هاو هاول دانونر بیشن مجلس محافظه هر وسا پارلمانتوی لی افیک وسا هاتا یعنی به فنان به آوان هاتنا یعنی نهیلان کو نرتیه کی راست سرناوی جواکا از دی بچه پارلمانتوی یعنی جبریا فرمانه حتی روجا ایروجی همه ام بیشن يعني بدك بفنين خوا بفيلبازين خوا حتى بيجن بكرينا دنگان بجلك شوازن يعني كسن جداي خوا يكود ليستا خوا ده يعني ام بيجن دشينا برلمانتوي او كازجي يعني بالتمامي ام بيجن يعني لديجي دوزا جواكا ازدينا راست لديجي دوزا جواكا ازدينا لديجي جواكا ازدينا او جوي جواكا تشتكي ناكن تاني ام هاجر بال بكشين نسر مثلا محمد خليل و فيان دخيل ام بيجن يعني جبري فرمانه ده برلمانتو العراق ده جهد جرين جواكا از دي افراستي يعني بجاوي خودي هكا شنغالي راج جواكا از دي كفرك نداني سر كفركي تاني جبو برجواندين خوين حزبي كار كرن خبات كرن عكسي لشوناكو فايده بگيرن جواكا از دي zarar gehadin civaka ezdi. Dünya alem veke zane. Ali ditir de jib taybet dve pevajoy hilbijatne nuhada yani şwa civaka ezdi bi irada xwa
ببینه خواه که ام بیژن درست ببینه که بزانه به اوی راست تمثیلیت اوی بکه اوی دنگی خوب ده وی جخوا هر کس ده آلی دنگ ده آزاده دوی آل ده وسا براستیشی یعنی هیویا مش جواکا مهایه کو کسایت کی کو بکار به سیاست کی راست ام بیژن خباده کی باش رو جواکا خوب که وینا هل بجیرن لیبله د وان ام بیژن پروپاگاندا هل بجارتنی ده براستیشی مثلا گلک تشتین دوری حقیقت تینا گوتن مثلا ام جورده دست پی بکن ل باشور کردستان دما ام بیژن دعاین انتخابی چی بون مثلا نیچیروان برزای درکت گود işte مجبور رزگار کردن شنگالی نزان به هزاران شهید دایا وقت کو اف جواک یدی کسی که کو راستی بجاو خودیتی نمایه کسی که هکا ام بیژن اف حقیقت يعني بجاو خودیتی و شاهدی وکی نمایه وصاد پیوه يعني دنیا عالم دید يعني السبب الرئيسي فرمان ازديان پدکی بو یکو مثلا شنگال فروتن هف پیمان بداعش را چیگرن همو او بون يعني دوی آل ده وسا با آوائي کی درد كوي و دبيجه اشته ما شنگال رزگار کرو ما لبر شنگال ده شهید دانو يعني قد جي بحث يعني با آوائي کی بشرم مثلا درد كوينو يعني هر کس جي وسا ام بیژن راستیاوی دزانه رخموی کی جي کو هر کس راستی دزانه وسا دپیون الآلی دیتر دجی هر جاره درد کم دبیجن امی وگرنه شنگاله او بخود دبیجن مثلا تانیا میناک هف پیمان نهی جوت مه بدن هر ایدایی مسئول برزاین درکت گود کو بتش شوازی من کاری بو ام هف پیمان نهی جوت مه پیک بینن رخمی هگر پشتوانیه کی دولت این در وجی جبو هف پیمان نهی جوت مه هبو رغم كيو ان بخوا نتوين يكبو نافته هبو رغم ضغط دولة تركيا لسر عراقي لسر بدكي كو بدكي بخوا ضغط لسر عراقي ذكر يعني بأوايك عسكري بأوايك سياسي بهمو ريو ريبازن نكاريمون هكا في بيمان بيك بينن نهاتن دبيجن اشتا و پیشمرگه وگرنه شنگاله و كأنه نفرمان چی بویه و نجواگا ازدها قاس ام بیژن ایش کشان دیه تنیز دخوازن وی بیژم براستیشی بره گوتنک هبو دو گوتن و دخونا خواده ورنه شنگاله ایدی دخونا خواده جی او نکارن ورنه شنگاله او نای قبول کرن که ورنه شنگاله جبر که هگر بوی شوازی بی يعني او بخوجي دزانن تاني دعيتك انتخابيه وعالمي بيد خابينن دالي ديتر دجي براستيجي جبو جواكا اس دي يعني جبو هنا كاسات كبراستيجي بدراف خفروتنا يعني درد كافن مثلا دبيجن اشتا پیشمرگم خلاص کرن پدک آریکایی مکر او بخوش بدرافات نکرین يعني پدک اگر قروش کنا دیوان يعني گوتنه کیجی نابیجن هناك إنسان وسا براستيجي فرمان جبيرة كرنا و إخانة اللي جواكي دكن حتى نهاجي رغم كود زانن يعني بهذا كده فرماني ده يعني هف بيمان بدا 10 شكر اتفاق بيرة شكر و شنغال فرود دي سجي وسا يعني جبو برجوان خوين مالباتي جبو دراف درد كمان وسا بروباغندا بهذا كده دكن بيجومان تأثير خوسا مزن لسر جواكينينا يعني أو چند كسايتين كوبراستيجي أمبيجن يعني بدراف مثلا هاتنا كرين يعني دوی جواكا ما براستيجي البرامبري كسايتين وسا درك هبي أم دبينن مثلا لشنغال ده بتايبتيجي يعني هلوستك البرامبري بدك هيا مثلا دشنغال ده هما بيجا هر کس مثلا بآوای کی راحت هم بیشن دعیای خوین انتخابی دیگه دعالی کی دنیری البرانبری پیدا که گلک ناراضی بون هنه و افجی مثلا راستیه که خواهی و حقیقته که خواهی اجبروی کی جی مثلا جواک ما براستی جی دوی يعني مسيري خوا بدست خوا ديار بكي مسيري خوا نكدستي هنا كسن كو برينو هاجي مثلا بيجن خيانة لفي جواكي كرنا
بفي آوای مثلا بکاره به آوایی که ساخلم با آوایی که مثلا بتندرست یعنی به اراده خو بفینا خو چارنوسا خو هل بجری اجبر وی جی حتی تالیه ام دکارن مثلا به تایبتی جی وکا ریخسنا شنگاله به هر آوای جی کو ام بخوشی مثلا شنگال دجیان دکن افیانزه سال خود شنگال دبری خستن دکن يعني إنساني هكا أم بيجن كو بكاري مثلا بأواي كي راس تمثيلية ملتي ما بكي و جبو ما في جواكا ما كار بكي حتى تالي أم بيشدرياوي دكن جبو هيك شي دبي ملتي ما حتى تالي يجي بزانبون تف بجاري يعني هما كسي كو في جاري بجا برلمانتوي هاي كيمبرا وسابقه كو عراق جنوسايد ناس بكي افيانزا سال مثلا روح بكو برپرسیاری کوتا ازدیا هيا يعني قالك يعني بيجن خبات جي بلكي كرن ليه دكاري بو مثلا بگیره آسا کی وسا هکا پارلمانت عراقی جنوساید ناس بگه براستی جی وسا هیوی ما جواک بی از دی هنا نبتن للشنغالي لجهة دي ترجي كو از دي لجيان دكن بكاربن مثلا يعني بدين الخوب راستي جي بدن إنسانة كي لايق و يعني بكاربن هكا يعني نونرتيا كي راست هالبجيرينن تمثيلية كي راست هالبجيرينن جبروي كيجي يعني ام جواك خالد بيجن لبرامبري انسان خاين لبرامبري مثلا انسان كو اخانات لجواك ما كرنا دبي لتدبري وصبي هالوستي نبي دبي براستيش هالوسته كي خرط هبي يكو مثلا درت كابن مثلا ما برين هاجي قوت يكو دشتي نراست بيجن دبي هر كس حقيقته هي را خبر چاوان دبي يعني هر تم براستيشي ورا دوباره كرن كو الدنيا عالم بزانبه يعني اف يعني براستيشي مثلا حتى نهاجي بفيل بازيا بسردكن وتشتكي جواكا از دي رناكن اجبروي كيجي دبي يعني جواكا از دي ايدي بكاره مصير خو دست خو ديار بكي بو اوي بانغوازي ما جواكا ما از دي هيا كو باوي كي بزانس باوي كي بتندرس بفينا خو بإرادة خوا أمبيشن نونرتيا خو هل بجري ده آلي دي تر ده جيش خوا وكا جواكا إز دي بتايبت وكا جنين إز دي أم بهمو آواي مثلا لديشي فان إنسان كو براستيجي إخانة للجواكا خوا دكن و ديشن رخمي فرماني رخمي في إبادة مزن جاركا دي تر أمبيشن يعني هاو قاسي خوا يكو جواكا از ديان بيشن يعني إخانة لكرين هاو قاسي مثلا خبوان وددنا جريدان و يعني هركس في كده زاني بشتي فرماني تايبتيجي جواكا از دي ودستري دجن از دي ناهيلن كو يعني شنغال وغري وكا بري فرماني ما بريجي قوتيوم نهاجي دبيجن شنغالا نها نشنغالا بري فرماني براستيش جواكا از دي جنين از دي جوانن از دي خودي ريخستنن خودي إرادنا خودي هزين باراستنن وهر يك جد في حسابه في كي بكا دما كو جبوه البجارت ناجد بي بد في حسابه في كي بكا كو دزاني او نقاربن خيالن خوا جارا كايتر امبيشن داغر كاريا خوا دستلاداريا خوا لسر في جواكي و لسر في ملتي بتنا مشان